حاطين لي نفس السكن الجديد يعني. السكن ما اصلا قلت له انا اعطيني وبتاع، قال خلاص انا بلاقيك هناك واعطيك وبتاع. كان بيقول لي انا مش عارف اروح، قلت له وين الوزارة اللي في الشارع يعني؟ شوف شنطة صغيرة وبتاع. كان بيقول لي روح على خليج عبد الله تركي اليوم هناك. सीधा रोड जा रहा है तो नेशनल की तरफ सीधा रोड, जो बिल्डिंग दिख रही है उसके बाद वो लगी है तो जो टावर है कौन सा? हाँ वो फैसल ये टावर।